سلام ءُ دروت منی شرپمندیں گوشداروکاں، واجہیں برات ءُ ہاتونیں گوہاراں کہ چہ درستیں ملکانی نیمگ ءَ مئے توار ءَ چہ بمپور زمینی ملک ءَ اشکنیت۔ امیت داریں کہ ہمیشہ وش ءُ وشحال ءُ گنگلاں بہ بیت ءُ ہچ پیمیں سکی ءُ سوری مہ گندات۔ شمئے درستانی نماز ءُ روچگ قبول بات۔ بانک یادگاری شمئے خدمت ءَ ہستیں۔ سلام ءُ پرمہریں دروت منی واجہیں برات ءُ ہاتونیں گوہاراں۔ واہگ انت گل ءُ کندان باتیت ءُ مدام وشیانی جمبر شمئے سرا ساہیل بباتنت۔ اے وہدی مئے پروگرامی بنگپ دعا انت بلوچانی دود ءُ ربیدگ۔ یک عزیزیں مہمانے مئے گورا انت ءُ ما چہ آئی دزبندی کنیں کہ مئے جست ءُ پسو ءَ بدنت ءُ پہ عزیزیں گوشداروکاں وترا معرفی بکنت۔ فامیل آذرخزی۔ چہ کجا روستا؟ مال کجا روستا؟ نوکجو۔ واجہ آذرخزین، سبز باتے، تہ زبان بلوچی، تہ مخصوصاً تہ دود ءُ ربیدگی چیا گوشنتی سبز باتا؟ کنیں گو برے تئی پلانی سبز بی، سبز یعنی زندہ بی بی۔ تو زندہ بی بی، تو سبز بی۔ ہاں، مانا ایشی۔ ہاں، دعائی کنیں گوشن برو بابا تو سبز بی۔ تو بہ اے راہ ری بہ سلامت بری بہ شہر وت برس۔ مرادی کہ بہ دل تیں تو بہ مقصد و برس۔ ہر کسی یا نیتی ہے۔ سبز باتیں کہ جوز کشے تو، خو؟ پیر باتے یعنی چی؟ پیر باتے، خدا ترا عمری بدن تو بہ پیری برسی۔ دعای کنیں کشی ہیں برو واجہ خدا تر بہ پیری برسی۔ تر پیر بکن، عمرت باز ببو۔ اشی کہ عمر طولانی داشته بی، دراجیں عمری داشته بی، درسته؟ عمرت باز بو، بہ پیری برسی۔ دیگه چیزی، جوانی دیگه چیزی۔ شما ہما دی وتی زہگان ءُ وتی نواسگان ءَ شما یہ دعای وشین کرتہ۔ شما گشتہ برے کہ سیرلاپ ببے۔ شما پچی دعا گشتہ کارمرز کرتہ، شما استفادہ کرتہ؟ آیان سیرلاپ بین دیگه وقت پیری ما، ما ہم سیرلاپ بین۔ اگه آیان هیچی مبو، گڑا ما چی وریں؟ ما را چی دے؟ دوار، منزل، ماشین، ہر وہدی کہ زہگ سیر لاپ بو، سیر بو، مات پتی ہم دیگه پیری بگرے، سیر بو۔ اگه نہ پیری آیان کور بو۔ دیگه بغیر ہما زہگ دیگه کئی ده؟ ہچ کسی نہ ده۔ برے دوا، دارو، دکتر، شان کئی برے؟ ہچ کسی نہ برے، بغیر ہما زہگ وتی ببرے۔ منتواروں چہ واجہ آذرخزین کہ وتی گرانبہائیں وہدی مارا دات ءُ مروچی مئے مہمان بوت۔ منا امیت انت کہ وتی زندگی ءِ آیوکیں وہدا درگتاں سوبین ءُ پہ مراد بات ءُ ہنچو منا امیت انت عزیزیں گوشداروک منی مرچیگیں دیوانا دوست ءُ پسند ببنت۔ گمشازی، اگه شما را جست ءُ پسوی شہ مئے واجہ ءُ سرکماش ہستیں، ما شمئے ہزمت۔ منتوار شہ بانک یادگاری ءُ منتوار شہ واجہ آذرخزین، تئی دم ءُ درگت وتی وہدا ماری بکشائینت ءُ امیتیں پرمہریں گوشداروکان پسند بوتہ بی۔ تا دگہ دم ءُ درگتے۔